أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله، ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم، منهم المؤمنون وأكثرهم الفاسقون. لن يضروكم إلا أذى، وإن يقاتلوكم يولوكم الأدبار ثم لا ينصرون. ضربت عليهم الذلة أينما ثقفوا إلا بحبل من الله وحبل من الناس وباءوا بغضب من الله وضربت عليهم المسكنة، ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون الأنبياء بغير حق، ذلك بما عصوا وكانوا يعتدون. ليسوا سواء من أهل الكتاب أمة قائمة يتلون آيات الله آناء الليل وهم يسجدون۔ कुरान पाक से मोहब्बत करने वाले जितने भी अफराद हैं इस चैनल को सब्सक्राइब भी करें और सदका जारिया समझकर आगे भी शेयर करें, ताकि आपके एक शेयर से कितने अफराद सुबह का आगाज़ कलाम पाक की तिलावत से कर सकेंगे और आपके लिए सदका जारिया बन जाएगा। जज़ाकुमुल्लाह खैरा।